بچکی بی، یک سورے کن، یک کم عمریا کن یا کہ مزن عمریا کن، یک سوالاں، بلے اے زندگی ءِ حصہ آں، قدرت ءِ نیمگا چہ، اے قدرت ءِ نظام ایں، قدرت ءِ طریقہ ایں۔ ہمے وڑا قدرت ءِ نظام ءِ مطابق ءَ انسان ءِ رہبند ءُ اصولاں۔ ہمے وڑا بلے مئے معاشرہ ءِ توکا کم عمریا یا سور کنگ یک روایتے استیں، مردم کناں، کوتا بلوچ سوسائٹی ءَ، بلوچستان سوسائٹی ءَ استیں۔ ما خاص کر بلوچستان ءِ تناظر ءَ ایشی ءَ چاریں۔ او ایشی چاریں لوٹیں کم عمری ءِ سور ءِ نقصانات تو استاں، بلے چچو زیادہ ہاں۔ اگاں فائدہ استیں یا پوائنٹ، پلس پوائنٹ استیں، آ چی ہیں؟ او آ چی مجبوری ہیں کہ مردم وتی کم عمری چکاں سور داں؟ لہتیں سوالاں ایشی بابت ءَ مجلس کنیں۔ اے حوالہ ءَ مئے دو مہمان ساڑی انت۔ مئے اولی مہمان انت کوثر جمالی۔ کوثر جمالی، وش اتک مراگش ءَ۔ منت وار۔ خیر وش، ٹھیک ٹھاک؟ الحمدللہ۔ کوثر جمالی وت تعلق چہ نصیر آباد ڈویژن ءَ، وت سبجیکٹ اسپیشلسٹ ہیں محکمہ ایجوکیشن ءَ۔ انو پی ایچ ڈی کنگا ایں۔ و اے وشبھتی کہ ہمے ٹاپک ءَ گوں ما مرچی بحث و تران کنیں۔ آئی ایم فل ءِ موضوع ہم نصیر آباد ءِ حوالہ ارلی میرج سرا بوتا و انو آئی ایکسٹینڈ کتا و پی ایچ ڈی ءِ موضوع ہم جوڑ کتا و اے بابت ءَ مطلب ایک اسپیشلائز یا ڈاکٹریٹ ایں اے حوالہ کہ نیم کارے کتا و تھیسس ءِ نیمگا روگا ایں۔ تو لازم مارا گیشتر سرپدی داں۔ شرفدار ہم دگہ جوانیں شاعرے، نبشتہ کارے گوں ما ساڑی انت، واجہ ظہور زیبی۔ ظہور زیبی، وش اتک مراگش ءَ۔ سلامت۔ تبے جوڑے؟ ظہور زیبی مدام مئے دیوان ءَ کئے و مروچی مئے مجلس توکا حصہ ایں۔ بلے آئی ءَ شروعات ءَ پروگرام ءَ ساری گپ جا کہ ما 15 سال عمر ءَ سور کت۔ نوں سوال مرچی ہمیش انت کہ 15 سال عمر ءَ آئی ءِ سور کنگ ءَ چہ پد آئی ءِ جنجال زیادہ بوتگ، کم بوتگ، اے ہم سوالے۔ تو اے بابت ءَ ما ظہور زیبی ءَ ہم گیشیں گپ جنیں۔ بندات ءَ کوثر تئی نیمگ ءَ رویں کہ اے ٹاپک تو گچین کتا و ایم فل ہم موضوع کتا و پی ایچ ڈی موضوع کتا، مطلب تئی ویژن چی بوتا؟ اوشی ءَ تو چونیں جیڑہ مسئلے سمجھے؟ جی۔ مئی ہما کہ فرسٹ یکے آبزرویشن یا مئی ودی ہما کہ گسا یکے مددگار یا ہمئی یک سور کتا ہما بچک استیں جوان ءَ اور ہما جنک سور بھی وقت تو ہما بالکل ٹین ایجر ہے نا، 14 ایئرز ہے گا۔ ما ہمئی ار دیدا ما، مئی کنے اے باز شاکنگ ہے۔ بچک عمر چنچو اندازہ؟ بچک استا 24، 25 سال ہے اور جنک استے 14 ایئرز ہے گا۔ تو اے مئی کنا فرسٹ آبزرویشن دستا، شاکنگ دستا۔ ہمئی واسطہ کستے ما گوشتا نا، اے موضوع ضرور پیشا مئی ودی ڈسٹرکٹ ءَ جعفر آباد ءَ اشکا کار نہ بیدا اور تو ما اشکا ضرور کار کھنا۔ تو مئی ٹاپک ایم فل ءِ تہا کہ Effects of Early Child Marriage on Family Institution in District Jafarabad۔ تو ہمائی شکا ما کار کھدا اور ہما کمامی ریزلٹس آکتا، these were shocking۔ اور تھرو لیٹر آن ما پی ایچ ڈی اری انرول بیدگا یونیورسٹی آف بلوچستان ءَ۔ تو ما فردر ہما کہ ایریا پیشا نبی ہو سکے پرچے کہ یکے باز واسٹ ٹاپک ہے۔ تو اے دے، مطلب ما نارملی ودی سوسائٹی اگر نظر پھیر نہ ہوں تو ما گندہ ہوں اے گالوارا کہ مئے گورا باز گیشتر کستیں کسانی عمر سوراں اور خاص کر کدو لو سوشیو اکنامک اسٹیٹس والا ہما کہ استاں فیملیز ہما ہچا زیادہ ہیں۔ تو نی ما ہمیں یار ایکسپلور کنگا رہوگا۔ تو نوں پی ایچ ڈی ٹاپک تے چی بوتگ؟ مئی کستے وقتا پی ایچ ڈی ٹاپک ہے Child Marriage as a Coping Mechanism Towards Climate Shocks and Socio-Economic Vulnerability Among Tenant Farmers in Balochistan۔ اور اسپیسیفائی کستے ما ڈسٹرکٹ جعفر آباد ءَ کھدا، due to limited resources and time کستے ما ایشی ءَ کھدا۔ کلائمیٹ چینج ءَ گو ما ایشی ءَ ریلیٹ کھدا، سوشیو اکنامک ولنریبلٹی ءَ گو کہ ہمیں وجہ اش کستے، اے مئی یکے اسٹیٹمنٹ ہیں، ایشی ءَ نی مئی فیلڈ کستے فردر ویریفائی کت۔ باز جوان۔ ما ترا گیشیں جست کنیں کوثر جمالی ءَ کہ آئی ءِ پی ایچ ڈی ٹاپک ایں، ایم فل ءَ کتا و تھیسز دیما آورتا، با دعا کنیں ہمے تھیسز ءَ کتابی دروشم ءَ ظاہر بکن، پبلش بکن۔ لازم اے جیڑہ ہم زندگی ءِ حصہ ہم، ہر مات پت ءِ واہگ ایں کہ آ وتی چک ءِ سورا بگندی۔ لازم ہمے واہگ ءِ بنیاد ءَ چک خواہش کن یا نہ کن، مات ءِ جذبہ بی یا پت ءِ کہ ما وتی چک ءَ سور بدییں، ما آئی ءَ سالونک بکنیں یا جنکیں چکے بی بانور بکنیں یا انچیں رشتہ کہ مردم مجبور بی، اے ہم معاملات وتی جاگہ استاں۔ تو اے بابت ءَ ما ظہور زیبی ترا جست کنیں کہ مئے معاشرے توکا اے وڑیں زیادہ ایں، جنکانی وہ 14 سال، 13 سال عمر سور، بچکانی ہم سور 15، 16 سال روایت ہستیں۔ پورے بلوچستان ءَ زیادہ ایں، چونکہ کوثر ءَ گوشت کہ اولی نمبر ءَ تو مکران ڈویژن۔ مکران ڈویژن، دومی کون بوتا؟ نصیر آباد ڈویژن۔ نصیر آباد ڈویژن۔ تو لازم ہے سروے مطابق دیما آتکا۔ تو وت ہم 15 سال سور، تو مستریں مجرم تو وت ئے۔ تو بارے اے بابت ءَ مر سکتے۔ چہ درستاں پیسر ما شمئے منت ءَ گراں کہ شما مارا ہر وہد ءَ وتی پروگرام ءَ توار برجنے، مئے راج مارا اشکن۔ جی۔ اے یک مروچی یک جوانیں بنگپے کہ شما ایر کرتا، مئے وش بہتی ایش انت کہ مروچی مئے بانکیں گہار مئے ہم کشاں نشتہ و مارا گیشیں سرپدی دات کن۔ اے بابت ءَ یقینی کہ آ یک ایم فل و پی ایچ ڈی ءِ تیاری ءَ کنگ ءَ، ظاہر ہے یہ مزنیں یک چیے۔ ریسرچ ہے۔ او آئی ءِ ریسرچ ءِ مطابق ءَ کہ مکران اول نمبر تو ہے۔ گوشے کہ اولی نمبر ہیں۔ او منی ہم تعلق شہ مکران۔ ہاں۔ پنجگور ءَ چہ منی تعلق ہے۔ بلے بنیادی تعلق چونکہ مئے چہ ڈسٹرکٹ کیچ زامران ہے۔ ہاں۔ زامران پدا علاقہ مکران ہے۔ گوازان ہے، کوہستان ہے۔ تو گوشگ ءِ منی مقصد ایش انت کہ اے ہبر تئی راست انت کہ منی سور من وت کہ کرتہ 15 سال ءَ بوتہ، من کساس من شش ہپتہ وانگ ءَ اتوں، اگر من کمی یات بہ بی۔ بلے اے 15 سال ءِ سور، بلے ادا دگہ یک چیزے شری اے بوتہ کہ من کجا کہ سور کرتہ، منی ہما لوگ بانک چہ من سکا کسان نہ بوتہ۔ یک سالے منی و آئی ءِ پرک بوتہ، ہمے خاطر منی خیال ءَ مسئلہ اے پیمیں کمتر پیداک بوتگ۔ ہاں۔ یکے وجہ۔ بلے ایشی کہ ایشی مراد زابی تو ایشی یک سال ڈفرنس، یک سال ترا کستر بوتا، مستر بوتا؟ نہ، نہ، چہ من کستر بوتا، من یک سالے مستر۔ گڑا تو، گڑا آ 13 سال بوتا؟ نہ، نہ، 14 سال بی۔ 14 سال بوتا نا؟ تو 14 سال ءَ عام طور ما بلوچ گوشن 14 سال کے چکار بو جوان ہے نا؟ ہاں۔ 14 سالگی ورنا۔ گوشگ ءِ منی مقصد ایشی کہ مروچی ما اے وہ ایشی کہ ہر ایک کی سفر کاں، آ جیڑہ کایاں، معاشی مسئلہ کایاں، بازیں دگہ انچیں جنجال کایاں۔ منی وتی وانگ بوتا، بلے اے وہ وش بہتی ایشی کہ ما درہاو ضرور نہیں کہ ظہور زیبی بباں۔ ہاں۔ ما بی اے تک ریگولر کرتا۔ اور گوں مائی ہوار گوں ادب ءَ، گوں سوسائٹی ءَ، گوں وتی ہما وہد ءِ سیاست ءَ بندوک بوتگاں۔ بلے ہر کس چو بوت نہ کن۔ بلے مروچی مئے آئی ءِ فائدہ ایشی کہ من ءَ یک چکے ہستے، مثال ءَ 28 سال، 29 سال ءَ مروچی ما ادا اگر کوئٹہ ءَ شال ءَ کاری کنگ ءَ آں، آئی ءِ لوگ ءِ دیم داشتہ۔ اے فائدہ ای۔ بلے مروچی یک دگہ یک، زیئیں حالات و مروچی حالاتانی تہ پرک ہے۔ مکران ءَ کہ بوتا، انچو کہ آئی گوشت اولی نمبر آئیں۔ آئی وجہ یک چیز مکران و بارڈری علاقہ ہے اور پدا مکران اگر بوتا گیشتر ہما کوہ و کوہستان دیہاتاں بوتگا نا۔ دیہاتاں اے وانگے و اے زانگے چویں چیئے نہ بوتا۔ اودا آئی ءَ گوشتا بس چکاں من جلدی سور دیں، بلے کہ چکار چکی بیت و آ، اودا دگہ مقصد مصروفیات مات نہ پتے بوتگ۔ واہگی بوتگ۔ مات و پتے واہگی بوتگ کہ منی پاد پدا قبرا تچک نہ باں، من مراں، انچیں گپ پیر کرتگاں۔ نوں گوشگ ءِ منی مقصد ایش انت کہ اے دورا کہ اے دورا مئے الحمدللہ، مئے راج ءِ چک وانگا ہاں، آ جنین چکی بی یا مردین چکی بی، آ ادا ڈسٹرب باں۔ اور پد دگہ یک ہرابی بوگا ایں مستریں، انچو کہ مئے بانکیں گہارا گپ جت، یکے عمر 14 سالیں، یکے 24 سالیں یا 28 سالیں نا۔ اے منی خیال ءَ یک زیادتی ہے۔ مزنیں ڈفرنس خیر، اے بابت ءَ میڈیکلی اگر اے خیر 14 سال منی خیال ءَ انگہ شر ہے، بلے چشی چہ کسترینانی ہم سور بوتگاں۔ ہاں۔ 10 و 12 سال و 13 سال ءَ۔ تو آئی ءِ تہا یک ڈاکٹرے زان کہ آئی ءِ مقصد ہما جنکو آرا چی چی مسئلہ درپیش باں اور سماجی مسئلہ بنکے باں۔ ہاں۔ یکے وہ ایشیں کہ ہما چک کہ دگہ لوگے ءَ روگا ایں۔ ہاں۔ اگہ وتی سیادی و یکے لوگے تہا ایں و آئی ءِ تہا و دگہ تلسمیا و ایشوا پیداک باں۔ آ ٹیم ءَ اے ہیال نہ بوتا۔ ہاں۔ بلے اگر آ دریں لوگے گی اور دومی لوگا روگا ایں، آئی ءَ ایڈجسٹ بوگا یک شعورے لوٹی، ہاں۔ یک زانتے لوٹی۔ اکثر گیشتر مئے رشتہ ہراب باں یا مرد و جن ءِ درمیان دوری پیداک بی، شمی وجہ کہ میچور نیاں۔ میچور نیاں۔ بلے اگر یک مردمے تو موقع دے کہ آ وانگا تو آئی حمایت کنگا ہے یا آئی شری نہ، نہ، ما کم عمری شری یا غلط؟ و ہچ یک مردمے نہ کنوں، منا بھی چک ہست، جنین چک ہست۔ تو بلے ما آئینی واسطے نہ، تو سوچگا نہیں۔ تو ما، مئے مجلس ءِ مرچی مقصد ہمشیں کہ ما ملوک ءَ وتی زانت ءِ مطابق ما اے گوشگ لوٹاں نا، من کرتا 15 سال ءَ سور، بلے منی چکا تو چی شریں فیصلے دی بوتا؟ آ وقت ءِ مطابق شر بوتا، مرچی من گوشی اے خاطر شر بوتا کہ منی ہما کہ چک اولی مردینی بھی بلوچ وہ یک پلس پوائنٹ ہے۔ تو ای منا فائدہ جی کوثر، انچو کہ بلے ایشی معنی نہیں، من ایشی حامی نہیں کہ ہر کس انچو بکا۔ دراہ بلکن مئے مجلس ءِ مقصد ہمشیں کہ بھی کسان عمری سورا نقصانات چیاں، اگاں پائدہ پوائنٹ ہستیں، پلس پوائنٹ ہمیشہ تو کہ من چک نوجوان بوتا۔ بلے ہما چیز کہ خراب ہیں یا ردیں فیصلہ ہے، تو آئی مردم رد بوشی، یا کہ شریں فیصلہ ہے تو آئی بالا شر۔ بس جملے میڈیکلی حوالہ تو ریسرچ تو کئی پوائنٹ اتکا گوں۔ او اے چی نقصان ہے؟ او دومی چی کہ مردم میچور نہ بی، ما ہمینچو سرپد باں۔ مطلب دی زندگی بلائیں فیصلہ ہے۔ جنک کے واسطہ یا سور کنگ بلائیں فیصلہ ہے۔ پدا میڈیکلی کمپلیٹ بوگ جنینے واسطہ، بچکے واسطہ۔ او پدا جذباتیں فیصلہ بوت کم، پدا واپس ریورس نہ بی۔ تو اے بابت گوشتی۔ اگر ما ایم فل ءِ ریسرچ ءَ گنداں تو مئی ہمک فوکس گروپ ڈسکشن ءَ ہمیشہ ما استیں مفتی ارد لوٹائیں تھگا اور استیں چائلڈ اسپیشلسٹ ارد لوٹائیں تھگا۔ تو اگر میڈیکلی ما اے گالوارا مطلب ہمک پروون ہے، ٹل 17 ٹو 18 ایئرز بایولوجیکلی ایک جنکے چاہے بچے بھی، ہمارے جسم ہی کمپلیٹ نہ بھی۔ ٹھیک ہے نا؟ ہمارا بایولوجیکلی ہمارے آرگن are complete بھی اگر ضرورت بھی اگے۔ اور ہمیش علاوہ اوڑا 18 سال کمپلیٹ بھی میڈیکلی؟ مطلب اگر تو ایشی ما اندازو یکے گوشاں پرچے کہ یکے ڈاکٹر بہترین رائے دیں، لیکن ہما ہند گوشگا وہی ہستے۔ ہما ڈاکٹر ہے کہ ایٹ لیسٹ کم از کم 17 ٹو 18 ایئرز مانا گا یکے جسم are complete بھی کنا بایولوجیکلی۔ اگر شاہ گوشی ایموشنلی تو ایون 18 ایئرز ہچے ہندیا کستیں اگر لوگ ماحول ہے ٹائپ ہے کہ آ چک میچور بھی نت وقتا اگر ما گندوں تو 18 یکے لمیٹڈ ایج سیٹ کتا، اسٹینڈرڈ ایج گورنمنٹ آف پاکستان آ یا اگر تو دوئی دنیا حالا کھنگے، you N حالا کھنگے تو ہمائیں۔ لیکن من سمجھگا کہ ایک می فیلڈ وزٹ ریسنٹلی وزی پی ایچ ڈی واسطہ تو ما چائلڈ میرج ءِ وکٹم آں گوں خاص کر کدو فیمیل ءَ گوں انٹرویو کدا۔ تو آواں چک گوشا ما اسکول ءَ وانگ ءَ، منا خبر ہی نہ یا۔ بلوچی آواں کہ مطلب 14، 15 سال عمر مردم آں چکے گوشگا۔ ششویں جماعت ءَ وانگ ءَ، آئی ہفتویں جماعت ءَ وانگ ءَ۔ اے ٹائم تے کواں کلاس ءَ وانگ ءَ تے؟ ہفتہ وانگ۔ ٹھیک ہے۔ نو 7 سال ءَ، 7 سال ءَ کلاس بھی او 14 یا 15 سال عمر بھی، نو وت مردم امیجن بکن کہ وتی سوچ، وتی وتی سوچ ہی کمپلیٹ نہ بھی، ایموشنلی ہما کمپلیٹ نہ بھی، ہمیں یہ ایموشنلی گروتھ کستے آیا رہ گئے اور ہمیں یہ فزیکل گروتھ رہ گئے، ہمیں یہ کستے، مطلب ذہنی ہما گندے شعور نہ بھی یعنی میں ہما چائلڈ میرج وکٹم ہما دو آر ما انٹرویو کدا تو یکی جنکے گوشتا کہ منا خبر ہی نہ یا کہ ایک مار بلوچی ءَ گوشا ودن تھرا نندارہ گونے۔ ایک ما گوشوں قلعہ بندی ءَ کنوں۔ تو گوشتی ما حیران بیتگاں اے چے؟ اے چے بھی اگے۔ ما اسکول ءَ وانگ ءَ داں بس پئی مال پھر گوشتا پرچے کہ آ ہیں یا کہ مطلب ما گوشوں ٹیبو یا سوشل پریکٹس دستے۔ ما کمیں ایشی ءَ واضح کنا اے گپ جنا کہ مئے گورا ہمیشیں کہ اگر جنکی چک بھی ہیں، ہم یہ فرسٹ پیریڈز کو مناگا، مئے گورا عام ہوے رائے موجود ہیں۔ دیہات ہیں چا کہ بھئی ایشی اش پدا ایشی سور بھی ضروری نت ما حرام آ بروں۔ اے یکی پوائنٹ ہے ہمک بنا، مطلب میں فیلڈ وزٹ دوران خبر کھپتا۔ حالانکہ ہرگن دین ہچ خبر نہیں۔ دین ءَ کوئی ہرگیں ہارڈ اینڈ فاسٹ رولے نہ دادا، بلکہ ہے گوشتی کہ وتی سمجھ بیدی، نندغ ءَ، پاداغ ءَ، لوگ ہلائینغ ءَ خبر کوی کہ جنکے یار، گڑا ہم یہ زندگی بارو ما فیصلہ کنوں۔ لیکن مئے گورا ہے گالواراں مال پھر خاص کر کدو دیہات انجا کنسیڈر نہ کنگا۔ اور مئے بلوچستان ءِ 75% آبادی کستے پی ڈی ایم ءِ مطابق دیہاتیں چا رہگیں، ہلکیں چا رہگیں، رہائش پذیریں۔ اور موسٹلی کستے ہما ہودا رہگن تو ظاہر ہے ہودا ہے کر ایجوکیشن دے نہیں، ما بلوچستان تو آنگئی کمیں پھادائیں، چے ترقی حوالہ آگو، چے حوالہ آگو تو مطلب اگر ما فزیکلی گندوں، مینٹلی گندوں، ایموشنلی گندوں تو چک ہے گروتھ کمپلیٹ نہ بھی ہے۔ میں ریسرچ ہے انڈیپینڈنٹ ہیں مردم۔ مطلب سرکاں یک ذریعہ معاش نیست نے، روزگار نیست نے، ملازمت شاوز نیست نے۔ گوشی کہ یکی مطلب 13 سال چھوکرا چی کار کت بچ۔ چی کار کو؟ اور یکی جنکی ہما 13 ایئر ہے، وزی ٹین ایج ہے۔ ہمیں یار، یکی ما ریسنٹلی انٹرویو کو دا، ما چک ہے ایج 14 ہے، اے سالا۔ ہمیں ریسنٹلی 6 ماہ پیش ابھی دا۔ تو اشی دیما مزے وجوہات ہیں، ڈفرنٹ ہیں، مطلب وجہ ہاں کہ ہمیں وجہ اکثر مردم وزی جنکیں دیہاتیں چا، ہلکیں چا، کسائیں عمر اسیرا کناں، تو آنچوک منا گوشگا، ما وتی دوستاں گو، مطلب لیو کنگا داں، ما گوازی کنگا داں، نی کستیں، ما ہما گو نہ کنو سکگاں، مئی موومنٹ ریسٹرکٹڈ ہیں، منا ہما کر آزادی نہیں۔ مطلب، اے وکٹم ہے، ہوے پوائنٹ آف ویو منا ملا۔ ہمینچو حضور صاحب، ما کہ سرپد بیں، میڈم و گپائیں، بچا یک چیزی میں مجلس مقصد یک اویئرنس ہے۔ ما زیادہ تر میں پروگرام میں مقصد اویئرنس ہے کہ ہمینچو کہ میں سمجھا کہ مانو جی کہ پلس پوائنٹ ہے، بلکہ یک نقطہ انچو گو کہ کسا عمر سورا چک مزن بی و آئی کار روزگار داں ہمراہ بی، آ وتی جاگہ یک پوائنٹ ہے۔ بلے 14 سال، 15 سال، یک جنکی یک وھدے کہ فزیکلی نامکمل ہے، مذہبی حساب ءَ ہم آئی ءَ بالغ گوشگ نہ بی و میڈیکلی ہم گوشگ نہ بی۔ لازم ما مذہب ءَ ہم فالو کنگی، مارا میڈیکلی ہم چارگی۔ و پدا تو آئی ذمہ داریاں زیادہ کنے۔ یک مردمے چکے وانگ ءَ ایں، وانگ ءَ یہ متاثر بی، پیش زمانگ ءَ بلکہ وانگ نہ بوتا، بلکہ دگہ جنجال بوتا۔ دیہات کوہ بوتا، بلکہ دگہ جنجال بوتگن گو۔ بلکہ دگہ جنجال یہ بوتگن کہ آئی لیب کنگ، گونڈے چک کے خواہش ہے کہ منی آزادی آ پچ گرگ بوتا۔ تو ای معاملات وتی جاگہ ہم مطلب تکلیف دے انت۔ ای بابت چی گوشے؟ نہ، ای و شریں، مئے بانکیں گوہار نشتہ و خیر ای حوالہ چی کنگا، بلے یک دگہ چی پوائنٹ ما شمئے دیما آرگ لوٹاں کہ چیشی علاوہ کہ مسئلہ پیداک بی، میڈیکلی مسئلہ ہستاں، چاگردی معاملات باں، لوگانی تہا مقصد اش کہ نوشی بی، مرچی باندا پدا مئے شمئے بلوچ ءَ یا ہما کہ بیکورڈ ایریا ءَ، خیر بلوچ و بیکورڈ مارا نگوشیں مروچی، بلے ہم انچی دیہاتی علاقہ ہستاں، آ گوشن نشاری کہ ما آو لوگا تو پسنج کہ ما یک مولدی آو۔ درہیں کاراں ہما بکن، ایش بکن، آ بکن۔ پدا سورے سے چار روچا بعد، ماہی بعد، کپی بعد، پدا کپ کپ ایشوا شروع با۔ بلے آئیے تو بل یک دگہ ہبری ایشی کہ ما کسان عمری رشتہ کنگا ہاں۔ سور تو پدا بی۔ ای وقت جیڑے ہو۔ کسان عمری ما رشتہ کنگا ہاں، ای وڑی ما یک سالی تہا ترا ای وڑیں 10 رشتہ مثال دیں کہ آ پرشتگا۔ بئی خاطرہ کہ چک و پیشہ و چک پیدا بوتا ناپگا چٹی بستگش کہ وجہ من نام تا۔ فلانی نشاری، بلے فلانی مروچی جی۔ چک ای وڑ نبی گوں۔ مروچی چک تی گپا ای وڑ نزوری۔ بس آئی حالات چینج، مذہبی حوالے آ، چاگردی حوالے آ اور علمی حوالے آ، آ جنین چک را حقیں کہ تو آئی جست بکنے کہ من تی رشتہ کجا ما کنگا۔ ایشی گو ایڈ کناں کہ میں دین چاہے ایشی، اگر ما دین اسلام ءِ ادا حوالہ دیاں، دین اسلام چاہے ایشی کہ شاہ ضرور جنکش کستیں پرسے پیشا۔ اگر ہمیں یہ پیش داری تھی کہ اے ترا مردک پسندیں نئیں، ایشی شکل، صورت چینج اے نئیں۔ لیکن مئے گورا کستیں عام دیہات ءِ مثال دے، ما ایشی ہرگز بارہ گوشوں کہ مطلب بلوچ استیں بیکورڈ ہیں یا چی، بلکہ ہر ایریا اگر پاکستان ءَ گندے، وقتا 45% پاکستان ءَ کستیں ارلی چائلڈ میرج بھی اگیں۔ 45% پاکستان چا پرسنٹیج۔ ہما کہ جنک ہیں، اینی، مطلب، تو دوئیں پارٹیاں گوشو سکا ہے 45% چا۔ یا تو وہاں بچک بھی یا جنک بھی۔ ہم یک بیفور 18 برتھ ڈے استے ہما ہیں، سور بھی اگے۔ مطلب 45% پاکستان چا وقت ہے حالت ہے۔ تو ہمیں ضروری نہیں، لیکن دیہاتیں چا کمپیریٹیولی ہودا تعلیم کم میں نہیں۔ ہودا سوشو اکنامک ہما کستیں اسٹیٹس ہما نسبتاً مئے کمیں گھٹی اور ہودا ایشی علاوہ کستیں کمیں سوشل پریکٹسز there گنا ٹیبو آں۔ مشان پیشا گوشتا کہ بھئی ضروری ہیں، بلوچی ءَ گوشاں جنکا یک سر ششتا ایشی ہر کستیں شما سور دے۔ نت مئے نغن حرام ہے۔ مطلب، اے ریسنٹلی اے منا، ما وتی انٹرویو کنگے واسطہ شدگاں، سروے واسطہ شدگاں، تو منا اے کستیں، چی اش، فیلڈ آ ہے منا، مطلب، منا ملا معلومات۔ بالکل، اے ہمیشہ نا کہ جہالت و تو ہمیشہ نا کہ علم نے، شعور نے، بس تو وتی وڑا فیصلہ کنے کہ منی چک مزن بوتا، نان منی حرام بو، ایشا بو۔ حالانکہ پدا وتی زندگی حرام بی۔ بی۔ ہے تو یکی فیکٹر یا، ایشی دیگہ فیکٹر دستا۔ دیگہ فیکٹر ہے شیں کہ انسیکیورٹی بیئنگیں۔ مطلب جنکی چکاں تو آہاں ماز پھدان ہے ذہن چا بیئنگیں کہ اگر ما وتی جنکا ٹائملی سور نہ کھدائیں تو کوئی مطلب سوشلی، ہاں، کوئی مسئلہ بھی ہو سکیں، چک مناغیں روگیں، کو کسے ایشی ءَ تنگ نہ کت، ہے یکی دگہ ہبرے۔ سیکورٹی رسی۔ سیکورٹی ریزنز ہیں۔ اگر سیمی فیکٹر دیما ما بروں کہ سوشیو اکنامک اسٹیٹس کستے ہما ہیں کہ لو ہیں۔ اے باز مطلب شوقیں کی گپے کہ مردم آنگا تو مئے گورا گوشان بھئی ما حقا گرگاں جنکے گا۔ ہم یہ گو ایشی ءَ جہیز دیاں۔ لیکن اگر تو اے دیہات ءَ روگئے، خاص کر کدو من نصیر آباد ڈویژن ءَ مثال ءَ دیاں کہ اودا موسٹلی کستیں کسان عمر ءِ سیرا ہشی وجہ اشت کنگاں کہ آ وتی جنک ءِ حق ءَ گرگاں اور آہیں وتی حالات خراب بھی ہوئے، جنکر تو ہمیں یہ کوئی 25% بمشکل جہیز ملی، باقی آ وتی حالات ہیں، وتی قرض ہیں، بروبر کنگ واسطہ، لنگڑے واسطہ کنگ تھی۔ یہ کہ مزیں وجہ ہے ایشی۔ مزیں وجہ۔ باز جو انو ما لوٹیں، ظہور صاحب مارا شعری اشکنن۔ بس ادا نو ہبر ہمیں کہتے نا کہ شعور و بے شعوری یعنی علم و زانت و جہالت۔ تو ادا کہ ما شعر ءَ گوشگ ءَ روگ ءَ آں، روچے مانا علم و زانت اور شپے مانا تہاری، تہاری، جہالت۔ جہالت، بے شک۔ او بہرحال، ایشی ءَ شما ہمے حوالہ ءَ بزیرے۔ ما کہ اے پیم کنگا ایں، گڑا ما چو گوشتا۔ ہاں۔ روچ گٹا گوشے سادے مان کشتگ۔ واہ۔ روچ گٹا گوشے سادے مان کشتگ، پا شپے ہاترا روچ ءَ پاہو دیاں۔ واہ۔ ہچ نہ چاراں وتی سیت و کٹ و نپا۔ واہ۔ بید سیاہی ءِ مز چے گون شپا۔ واہ۔ ہچ نہ چاراں وتی سیت و کٹ و نپا، بید سیاہی ءِ مز چے گون شپا۔ شپ کہ پجاریں انسان ءِ ایردستی ءِ۔ واہ۔ شپ کہ پجاریں انسان ءِ ایردستی ءِ، شپ مثالیں گلامی ءِ پا ہر کسا، روچ مستاگے آجوئی ءِ وشی ءِ۔ وشی۔ واہ واہ۔ روچ مستاگے آجوئی ءِ وشی ءِ، شپ و نادراہی ءِ، مشکل ءِ، سکی ءِ، پہ شپ ءِ ہاترا روچ ءَ پاہو مدے۔ واہ۔ پہ شپ ءِ ہاترا روچ ءَ پاہو مدے۔ چاپ و چوگاں مکن تو پہ روزردگ ءَ، بہ سگارا مجاں۔ واہ۔ روچ ءِ ماں شہرگ ءَ۔ واہ۔ تو کہ رژنائی ئے۔ واہ۔ تو کہ رژنائی ئے، روچ ءِ سنگت ببو۔ واہ۔ پہ شپ ءَ بد ببر، سک کنت ببو۔ باز جوان۔ سک کنت۔ جی شرف دار، مئے موضوع ہوں ہمے واجہ ظہور ءِ شاعری سرا ہا کہ بھئی سماج توکا کہ چکانی زوت سور کنگ، آئی نقصانات باز انت۔ من نہ گوشاں کہ دگہ پائدہ پلس پوائنٹ است انت، بلے تو ہر نیمگا بچارے، بس ہمے یکیں چیز بی کہ مات پت ہمے خواہش انت کہ مارا نشارے رسی، ازاماتے رسی، بچک سور بی، بلے دگہ جنجال پدا است انت۔ بلے مروچی معاشرہ ایجوکیشن